حضرت مولانا منظور احمد نعمانی معارف الحدیث مشہور کتاب دے دا احادیث و شریفو دا اغی مصنف دا اغزوی مولانا خلیل الرحمن سے اغا فرمائی چھے یو معذور سڑیو او یو ریڈے پسر یہ سرا زان بے راکاگو او مدرسے تا براغی دا مدرسے پا گیٹ کے بودری دو چکم دا چوٹے ٹیمو دا چوٹے پا ٹیم کے براغی دا مدرسے پا گیٹ کے بودری دو استاذانو تو طالبانو ہوئے شاگردانو ورطا ہوئے چھے دا سے مسئلہ دا یو کس دی روزانہ چکل چوٹی شی زان راکاگی پس مکہ باندے او راشی دا مدرسی پا گیٹ کی ادری استاذانو ورطا ہوئے چکل دی پینے لدی راشی وی مونگتا ہوا اگر راگ زان راکاگو پس مکہ باندے دا مدرسی پا گیٹ کی اولار دے اگر یو استاذ لاڑو ورطے ہوئے کو مڑے پکاری روٹے پکاری چی درو کی سو وجدا دلتا ولی اولار اگر معذور سڑی ورطا ہوئی زر روٹے دا پارا نیم راغلے بلکہ حضرت مولانا یوسف کاندیلوی رحمت اللہ علیہ کم چی زمون دی جماعت تر آغلے دے دا تبلیغی جماعت دویم امیر شکر الحمدللہ زمون دی جماعت پا منبر باندے اگر بیان کرے دے اگر معذور سڑی ورطا ہوئی چی ما سم وقت مخ کی حضرت جی مولانا یوسف کاندیلوی رحمت اللہ علیہ سرا یو سی روزہ لگو لیوا او پاغی سی روزہ کی اغا فرمائی لیو وی تاسو کو مدرسو سرا او دا دین دی نیکو شعبو سرا کو تاسو تعاون نشے کولی او صدر ننکی گی نو کم از کم زیو دا غی مخونو تا گور نو ایماتا دا حضرت جی خبر یاد دا چه حضرت جی دا فرمائی لیو ویزک زراشم و دی چوٹے ٹیم کی دا مدرسے پا گیٹ کے ادرے گم زیو فقیر و ملنگ ثانیم زمان نور حس نکی گی خود صرف دا دی مخونو تا گورا بیان اوریدن کی مرگرو او زمان واس چه دا دین بعد سوکوری زدر تویم سوک ہر پارٹی سر تعلق ساتھی ہر جماعت سر تعلق ساتھی ممبر رسول دا دید پارا ندی جسد آستویم دایو پارٹی جوائن کے او دا مجوائن کرے سوک چے چا سر تعلق ساتھی خوزویم دیندارو سرا نیکانو سرا نیکو خلقو سرا اللہ والو خلقو سرا مدرسو سرا جماعتنو سرا مینا کوئے او دیتا دا مینے پا نظر سرا گورے دا مینے پا نظر سر ورطا گورے